ابن المبارك زهد بميلو كتابه يا أبو ريحانة قلقين ديالا قفل أبو ريحانة من بعث غزا فيه أبو ريحانة كزمة بزمجة تملس فلما انصرف عند تملس وربيت سبوتشو زند متى فتعشى من عشائهم كنا السجار مرات بلا ثم دعا بوضوء فتوضأ كزامي أدوها سمتت ودو أدرجة ثم قام إلى مسجد كزام وده مسجد جوكم مالتم بيت استود مسجد بيت فقرأ سورة ثم يقرأ مئرافنا نبب ليلان ماسكتنا فلم يزل كذلك مكان كبوتا وساين قسقس كلما فرغ من سورة افتتح قطعوا مئراف بجرس قطر ليلا ياسكتل نبابن قتله حتى إذا أذن المؤذن من افتح مؤذن يسوبين أذان سياسما شد عليه ثيابه لبسون أطبقوا السرة فأتته امرأة مستو دسو متاچنا انديالچ يا أبا ريحانة هوي زمتك فتعبت في غزوة بزمچهم دكم ثم قدمت إليه كزام ودني متى فلم يكن لي منك حظ ولا كانت درشام هنا جزي مال ستهن فقال بلى والله والله يا لات بلى والله والله ما خطرت لي على بال بጭራሽ በአእምሮ ያላሰብኩሽ አስብሽ በነበር لكان لك እኔ ላይ ሐቅ አለሽ እውነት قالت فما الذي شغلك عنا يا አለች ምንድነው ታዲያ እኛን እንዳታስብ ያደረገ አባ ረይሃን قال አለ لم يزل قلبي قلبي ከመዋለል አልተወገደም አላህ ከጠቀሰው ተጀነት ሴት من لباسها وأزواجها ካልባሳቷ ከወይዛዝርቷ ከጸጋዋቿና ከተድላዋ حتى سمعت المؤذن የሙአዚኑን ድምጽ እስከሰማ ድረስ አላሁ አክበር የሚለውን لما سمع القوم ሰዎቹ አላህን ቃል በሰሙ ጊዜ فاستبقوا الخيرات ለመልካም ስራ ተሽቀዳደሙ وقوله አላህም አለ وسابقوا إلى مغفرة ከጌታቸው ወደ ሆነው ምህረት ተሽቀዳደሙ ስፋቷ እንደ ሰማይና ምድር የሆነችው ጀነት فهموا أن المراد من ገባቸው ምን ማለት እንደሆነ أن يجتهد كل واحد እያንዳንዳቸው ለዚህ ክብር أن يكون هو السابق ሌላውን የሚቀድሙ ለመሆን ይጥራሉ إلى هذه ለዚህ الكرامة ልቅና ሲሉ قال الحسن ሐሰን አለ إذا رأيت አንድ ሰው الرجل በዱንያ ላይ ينافسك ጉዳይ ላይ في الدنيا ሲሽቀዳደምህ ካየህ فنافسه أنت في አንተ الآخرة በአኺራ ጉዳይ ላይ ተሽቀዳደመው وقال رحمه አላህ الله ይዘንለትና እንዲህ አለ من نافسك በዲን في ጉዳይ دينك የሚፎካከርህን فنافسه ከሱ ጋር ተፎካከር ومن نافسك في በዱንያ دنياك የሚፎካከርህን ከፊት ለፊቱ ጣልለት اعلم رعاك እወቅ الله አላህ ይጠብቀን እወቂ ባረከላሁ ፊኪ أنه على قدر በቆራጥ ሰዎች መሰረት ውጤት ይሰምራል وعلى قدر በተግባር ሰዎች መሰረትም تأتي المكارم የተግባሩ ደረጃ ይገዝፋል قام رجل من الصالحين ከሳሊሆች አንዱ ሌሊት መስጊድ ተነሳ ተነሳ قام رجل من الصالحين ከሳሊሆች አንዱ ሌሊት ለመስጊድ ተነሳ فمر بقوله የአላህን ቃል እያነበበ አለጋ إلى مغفرة من ربكم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كالسماوات والأرض እየደጋገመ ሌሊቱን ሙሉ ሲቀራደረ በነጋ ጊዜ ሰዎች ጠየቁት أبكتك آية ما مثلها እማታስለቅስ አያ ያስለቅሰችህሳ እሷ እኮ ጀነት ረጅምና ሰፊ ናት ነው የምትለው قال يا ابن أخي አለ ወንድሜ ሆይ فقال يا ابن የወንድሜ أخي ልጅ ሆይ وما ينفعني عرضها ስፋቷ ምን ይሰራልኛል وما ينفعني عرضها إن لم يكن ከስፋቷ ምን አለኝ በውስጧ አንድ እግሬ ማሳረፊያ ቦታ እንኳን ከሌለኝ وما ينفعني عرضها ስፋቷ ምን ይሰራልኛል إن لم يكن لي فيها በውስጧ አንድ እግሬን ማሳረፊያ ቦታ እንኳን ከሌለኝ فيا عجبا እኮ ይገርማል فيا عجبا كيف እኮ ይገርማል ፈላጊዋ ግን እንዴት ይተኛል